Hello, this is Microphone Media. Please like, subscribe, and share. Thank you. سلام تعنا هذا اللي دحين لكم دحين حديركم لا علم زلهم سمعتنا سلام ناخذكم يخون زي مايكروفون ميديا مايكروفون ميديا حدش زخونكم كعامان قاعد احنا مساهم ناولنا ناي كل شعب دمستي نايز بيت سبنا اكل كوينكم كتكسلو سبسكرايب زي جوركم سبسكرايب كبروا لايكن شير نغيرهم نخريوون بخبرنا عندكم لايك غيركم جمروا خالي من حتىكم نجر كم زي اللي تفلتوا لكم سمعته زي نقولكم باركس وانا وزخون خالت حزر زولونا اللون اتوانا رستناجن ود ورده وصينا الليم زلنا زلوا فليت الله وسانو تزوسنو انتايو نابخاتكم بملؤ هنا بلئنا كشع مجرشا سمعوه نقولكم نفط زرزرون حلف حبيرنا نسمعيه هذه ناقن من حلافنا عبي حمد بزل على وطري زل سمعتي بالتفلالي هنا ابزل على وطر بزل على چنقي زلو كيحجزن يزولو كله نقربه نخفله بجنزب بهي قلبت زي حاسبو زي يقبروا له نجار يلن عبي أحمد سيدي انكوان نتحدث ورده مالتي نتحدث ورده زدوليو عبي أحمد كمن نساركان كمن نجيتاتشو اف ملفلف يقولون تحدث ورده حنتن يا تازدليا توسانا ناي تحدث ورده خنقركم اياه حنتن تحدث ورده خقبروا له زدوليو عبي أحمد تدري خان وص أصدق أيه فيزا وقعي كويو فلت ريحم سمعتي سدرون ناي بعلون فيزا وقعي نا أوروبا عادي تني عاد سم متكاس بزح ما العاد لا يكون لسه أمان كلي ناو أبناء أوروب ندعليهم ناب جرمانيو فيزا وقعي زلو جن ناب جرمن عاد مالتي جرمن تقدر لا جرمن سلا كل شيء سلا النروس جرمن تبلنا ناي جرمن كي مسلكم مالتي جن تحدث ورده 00 عبي أحمد كتقمن إيلو زحاسبو قبر اللي إيلو هومورك هيبو وزنبره ناي جزع هيبو وزنبره تقراي ربش اللي إيو بالنسبة أركان فتيني بالنجيتاتشو تجميرو بزح نقر تغيرو نيرو إيو أدقى يقرب أغلي يقرب ماكينا يقرب باجاجة يقري شلي مكاسر حسانو تشجرو كل نقر مليونات انت يكون بليونات كفيلك عقرقر نخفتر نعم فتر كها عما نسو تقرأي نخبالع تقرأي ناب زي نبرة دخمتن تقرأي سبك نبرة لا يخيل نيلو ناب بيع عدو ويكعمل ناب خالي نا إيتيبي أكل نخبتن حساب تغيرو تسرح له نيريو أي سرحن تحدث ورده جن نايوتادر حلافون سلز نبرة وان عزاز سراوي تقرأي سلز نبرة وتسراوي تون بفلايتو بتحت زلو ترى تقعد لا يزخونه خدقفو يخيل يلي تأمين له سلز نبرة ربشا فتقر اللي يو ربشا اب تقراي كوينكا تاسلت انا يلققني لكا سلام او سلف خغبر لكا بزح نجر غيركا اندحر ربشا فتيركا انا تدولي نجر كل خبكا ايه تزلك عدا بملؤ بتعم بزح غنزب يو تولك يحزل خابل معات بانك كابنا ايتيبيا لمعات بانك بزح غنزب لقى حلو يمزلنا ذلو معناتهم حرستا اينيرو اب غامبيلا خيدو حرشا عبي حرشا نيرو يتحدث ورده هافتر لو إيه بدي سابا نبرت اللو كله تنبرت كاتر حنتي كونه حدش جزاون نخت سرح موه عام أما أخلفت حمبرتي كل نجر زلوا حبرت أفريقيا غني تسراري وزلوا حبرت أفريقيا مسفح فتهيلو أو عملت كابت جرايك عيدهم زخور زم جنرالات أو مريتي وميو حمش تميت خاري هو وميو نتحدث ورده ونه هو نيريو تحدث ورده أو أبا دي سابا خيدو كحجزن يزول حانتي تنقر إلان عبي أحمد تحدث ورده حانتن كاف تحدث ورده الصبايا عبي أحمد بعلو تحدث ورده ونتاوسانا ناي تحدث ورده هنقرأكم إيه بعلوهن آمين لله إذا نقر زيها أبا دي سابا خيدو كحجزن يزول أف ملفلف سلزلو وقانقوا سلزخيل ويحادة نقر سلزخيل أبا دي سابا نتو ناي ديبلوماتيك محبرة سبب يخون نتو ناي تقراي محبرة سبب يخون نما نمزملكتو تزاري وخ من اللي حاسي ويفلتن مغنياتهم تعدس ورده نسو وهوبتو يكونن قال تزاري وسبك أمن زي خلق كستاي مستاي نوالي معلت ملو زود سبيو زي ناي بعلت ناي تفوترو قدايو منم قورا يخلن تعدس ورده دليو زقورا نقر يكونن تفوترو يعدلتن تزاريو نسبك أمن زخيل عندبت يبلون قانقوا يخيل
ዝኾነ ይኹን ቋንቋ ብደንብ ገይሩ ማስተር ገይሩ ይኽእሉ እዩ ዝዛረቦ እዩ ትብሎ ቋንቋ ነገር የለን ስለዚ እንተ ድልያ እንተለዋ ህዝቢ ትግራይ ከይሰምዕ እንትድል እንተሎ ቁርተ እንግሊዝኛ ድብሪ እናበለ ሳሪሃ ማርያን ትሰርሕ እንተሎ እዩ እምበር ከም ንጌታቸው ረዳ ቀሪቡ ምስ ኮር ዲፕሎማት ንናይ ዓለም ለኸ ማሕበረሰባት ናይ ዓለም ሚድያታት ብእንግሊዝኛ ቀሪቡ ተዛሪቡ ከእምነለ እዩ ኢሉ ኣይደልዮን ካብ ትግራይ እንትወፅኡ ጥቕልል እንትለበዶ ተሎ ወይ ከዓመ ብናይ ዓለም ለኸ ማሕበረሰብ ተኣማንነት ኣለዎ ናይ እንግሊዝኛ ክእለት ኣለዎ ከም ዲፕሎማት ኮይኑ ክሰርሐለ ይኽእል እዩ ከም ንፃርቃን ኮይኑ ኣውሮጳ እንድሕር ልኢኸዮ ከእምነለ ይኽእል እዩ ዝበሃል ነገር የለን ሓንትን ኣብ ትግራይ ረብሻ ምፍጣር እያ ነይራ እዚኣ እውን ታደሰ ኣሚኑላ እዩ ወፂኡ ምንም ነገር ካብ ትግራይ እንተወፂኡ ሰብ ክኸውን ከም ዘይኽእል ተረዲእዎ እዩ ኣብ ትግራይ ከዓም ህዚ ናፍታ ውሳኑ እዩ ክወስደኩም ኣብ ትግራይ ኮይኑ ከዓመ ምንም ነገር ከምፅአሉ ከም ዘይኽእል ርእይዋ እዩ እቲ ህዝቢ ክንደይ ዝኣክል ንቱ ናይ ውድብ ሕወሓት ተውፅእዎ ዘግልም ዘሎ መግለፂ እንካብ ተራ ተጋዳላይ ጀሚርካ ኩሉ ሓረስታይ ኩሉ ጓሳ ኩሉ ምሁር ዓብይ ፅቡቕ ገበርኩም ዘይብል የለን እቶም በፃብዕቲ ዝቁፀሩ 300 ዘይኾኑ ናይ እንተስ ሰሪቆም እንተስ ናይ ፖለቲካ ድርጅት ኣለና ናይ ከምዚ ማሕበር ኣለና ወይ ኣብ ኣዲስ ኣበባ ኮይኖም እናሓሰቡ እናሰርሑ ዝመሓደሩ ተጋሩ እንተዘይኮይኖም ዋላ ሓደ እውን ታደሰ ወረደ ዝድግፎ ነገር የለን ታደሰ ወረደ ምስለኔ ናይ ዓብይ ኣሕመድ ሽሞኛ ኮይኑ ትግራይ ከም ማሓደራ ዝደሊ ኣእምሮ ዘለዎ ትግራዋይ ኣብ ኣዲስ ኣበባ የለን ሙሉእ ዓለም የለን ኣብ ትግራይ ቀሪዩ ማለት እዩ ትግራይ ብምንም ተኣምር ስኡልካ ካብ ቆልዓ ጀሚርካ ሽማግለታት ኩሎም ብምንም ተኣምር እዮም ኢሎም ዝኹለይ መስዋዕትነት ዝተኸፈሎ ዝኹለይ ደቅና ዝገበርናሉ ንባዕልና ተጋደልናሉ ኣካልና ዝጎደልናሉ ብምስለኒ ከም ማሓደር ኮይኮነን ኢሎም እዮም እዚ ከዓም ዘይኾነሉ ምዃኑ ስለ ዝፈለጠ ትውሳኑ እንታይ እዩ ናይ ታደሰ ወረደ ኮይኑ ዝኒሆ ኣነ ካብ ትግራይ ወፂእ ክኸይድ ኣይክእልን እንድሕር ኮይኑ እንተዝወፅኢሉ እንተተሳኺዕሉ ከምቲ ዝበልኩኹም ቪዛ ኣውቅዑ እዩ ካብ ቦለይ ተመለስከ ይብሎ እዩ እምበር ህዚ ኣብ ትግራይ እናሃለዉ ከም ዝገበረ ገይሩ ምናልባት ስድራ ቤቶ በዲስ ኣበባ እዮም ዘለው ከውፅኦም ይኽእል ኣብ ትግራይ እናሃለወ ምናልባት ኣብ ትግራይ እኒህ ክሕግዘኒ ይኽእል ኢሉ ዓብይ ኣሕመድ ነቶም ስድራ ቤቱ ዘይክልክሎም ይኽእል እንካብ ትግራይ ሃዲሙ ኣዲስ ኣበባ እንተኸይዱ ግን ስድራ ቤቶ እየወፁን ታደሰ ይወፅእን ካብ ኣዲስ ኣበባ እቲ ዘሎ ዕድኡ እውን ይስረዘሉን እቲ ዘሎ ሃፍቱ እውን ይምለሰሉን ስቑኢለ ብሰማይ ተራ ቦርኮ ናይ በረንዳ ሓዳሪ ይኸውን ምንም ነገር ጥቕሚ ይረክብን ምክንያቱም ኣብ ኣዲስ ኣበባ ከይዱ ንዓብይ ኣሕመድ ሓንቲት ነገር ኣይረድኦን ስለዚኣ ስለ ዝፈለጠ ከዓመ ህዚ እንታይ ይብለሎ ታደሰ ወረደ ኣነ ካብ ትግራይ ክወፅእ ኣይክእልን ዝደለኹም እዚኣ ኮን ዝበልኩምን ክኸውን እየ ኢልኩም ንገሩለ ኢሉ ንቶም ዝፈልጦም ከዓመ ንተጋደልቲ ዓበይቲ ተጋደልቲ ምስኡ ዝነበሩ በቃ ንገሩለይ ኣነ ፍለጡለይ እዚኣ እያ ካብ ትግራይ ወፅየ ናብ ኣዲስ ኣበባ ከይደ ምንም ንሂወተይ እውን የስገአኒ እዩ ነቶ ኣዲስ ኣበባ እንትድውል ተሎ ኣብዚ ኮይነ ንሂወተይ የስገአኒ እዩ በቃ ንክወፅእ ዝከኣለኒ ሰሪሐ እየ ዝከኣለኒ ዕገርጊረ እየ ግን ንክወፅእ ፍቀዱለይ መፂኹም ዝኾነ ነገር ሰዲድኩም ውሰዱኒ ገለመለ ይብሎም ኣብ ትግራይ ኮይኑ ከዓመ ህዚ ግን እታ ቁርፃ ስለ ዝፈለጣ ኣብ ትግራይ እንታይ ወሲነ እየ ኢሉ ዝዛረቦም ዘሎ ዝኣዘዝኩምን ከገብር እየ ስኡልካ ተቐመጥ እንተኢልኩምን ስኡኢለ ቀመጥ እየ ምስቱ ካውንስል ኮይንካ ስራሕ እንተኢልኩምኒ ክሰርሕ እየ ምስ ሰራዊት ኮይንካ ስራሕ እንተኢልኩምን ክሰርሕ እየ ካብ ትግራይ ወፅእ ግን ክኸይድ ኣይክእልን ኣብ ትግራይ ኮይነ ግን እንተይተኸሰስኩ እንተይተንጋላታዕኹ ንኽነብር ፍቀዱለይ እዩ ዝብል ዘሎ እዮም ዝብሉና ኣሎ እንተይተኸሰስኩ እንተይተንጋላታዕኹ ናብ እስር ቤት እንተይተለኣኽኩ ትዘጥፋኽዎ ገበን ዝፈፀምክዎ ገበን ኩሉ እዚኦም ኩልኦም ሰራዊት ኣብ ዓፋር ዘደራጀኽዎም እዚኦም ኩልኦም ሰራዊት ኣብ ጸለምቲ ዘደራጀኽዎም ናብ ጸለምቲ ኺዱ ኢለ ዝኹለይ ሰራዊት ዘቕተልኩ ኣብቲ ውግእ ግዜ ዘበላሽዎ ዝነበርኩ ኣብቲ ውግእ ግዜ እናሃለወ ኣብ ችግር እናሃለወ እናደወልኩ ንዓብይ ኣሕመድ ብፍላይ ከዓ ንብርሃኑ ጁላ ምስጢራት ዝሕልፎ ዝነበርኩ ንሶ ይለዓል ብኡ ስለ ዝፍራሕኮ እየ ክኽሰስ እየ ክእሰር እየ ብዚ ዕብየት እዚ ክዋረድ እየ ኢለ እየ እምበር
وزي زبل زلو بوشت يمزلنا زلو عويلي يزارون of course تهزوا لكم أي آمين يزارون جن بتعمل زأمنهم جن بزح متشم زسر حسابي جاجي بزح دجاجينا هنكون نخيلنا نحناكو بسلام كنا بريم بيدحر هالسلطان زمنكم عن ميلن كافزي أنت وريد كاجن تايكم تمس من يادم دكتور دبرتسيان متزاربهم تقعد لايت مالي سميعهم وانتو غينكم كاب جنبارز دوللنا دبرتسيان انتايل تزاربو يلو صباح نغو تن تسرحون زلهم صبون تسريحكم نايدكم كترغويكم حما تسريحكم كعام كتحتتلنيكم يلوم يسلازي فلط زي از فلط يوم زهاد مزلون اديس ابابا إلنا ير مدسين انت هذا مناو تنأس وتقدر كوينو كو هاغلغل لي خيل هذا صوره دغن من نغ غبر يخلنا بديس ابا خيدو اي طقمون عبي احمد اي طقمون ولا حقين تتفاهمون نغيتاچو يدليوم يو خزارو لي دليا ولا حسوزي انت لكم تزارو انت ولا يزارو ليم نتግራይ በጽጽዋ ተዛራው ሕማዕ ነገር ተዛራው እንተይለምዎም ንጻርቃን ናብ በየሚዲኡ ናብ በየዩቲዩብ እናኸዱ ይዛራው እዮም ታደሰ ወረደ ግን ከምኡ ከገበር ከም ዘይኽእል አብይ አህመድ እውን ይፈልጠዩ ታደሰ ወረደ እውን ይፈልጠዩ ኩሉ ትግራዋይ እውን ይፈልጠዩ ማንንም ዝሰምዑ የለን ታደሰ ወረደ እንኳን ከፕሬዚደንትነት ወሪዱ ይቅረና ፕሬዚደንት ናይ ግዜያዊ መምሕዳር ትግራይ እናሃለዎ እንኳን ሰብ ናይ ሓደ ሰዓት ዘረባ እንተገይሩ 10 ደቂቃ ይሰምዑን እዩ አቨሬጅ ወሲድካ እቱ ኢሎም ውጽእ ወዲያው ሰልችዎም ዝወጹ እቶም ወዲኦም ዝረአዩ ከዓምቕ ብጣዕሚ ውሑዳት እቶም ንእሽተይ ሪኦም እውን ዝወጹ ደሚርካ አንስካ እንትወሰድ እንተሎ እንተካፈሎ እንተለኻ አቨሬጅ እንትወስድ ተለኻ ናይ ሓደ ሰዓት ዘረባ ናይ ታደሰ ወረደ ህዝብ ፕሬዚደንት እናሃለዎ ቅድሚ ህዝብ ማለት እዩ ሽዑ እንግዲህ ፕሬዚደንት ኮይኑ ግን ካብ መጀመርያ ክሳዕ መጨረሻ እንታይ እዩ ዝበለ ከየምልጠና ኢልካ ኣሰምዕ ናይ ታደሰ ግን ብጣዕሚ ሰብ ስለዝስልችዎ እንተነኣሰት ማለት እንተበዝሕት 10 ደቂቃ እውን ዝርኦ ይነበረን እዚ ፍሉጥ እዩ ካብ ስልጣን ተወሪዱ ከዓ ምንም ማንም ዞሪ ለይሪዮን ክዛረባ ይኽእል ከእምነ ይኽእል ምንም ነገር ዝገብሮ ነገር የለን ስለዚ ዝወሰንኩም ወስኑለይ ኣብ ትግራይ ኮይነ بسلام كنبر يفقد الليزيا أمن الليل نبله يابتريو اللهم بيمانو ودبح واحد النهيو بس أقامو عام سراوي التقراي النهيو خلتي أم تسمع ميام كاب سلطان خمس ورد منم سلطان تقبل نتكم زي بلو وسينا ميام تم تقاوم تبارتاز بهالو بديسا خيدم زلو عامه ولا حدا أبالي هاللوم أي هاللوم مجلس أو صيام اللو أين قبلنا جزي حالف وعي قال ما ليلو جزي أم زحالفهم ساتم يوم كاب الديسا وصيام النهيو أزي أوج إز النهيو جزء تحالفون أو سلطان ديمس كاود حارة نتو زمس مرجع الداري جيو كل نجار معراريو حزب تقرأ كعام زدليو مريسو حدش ما راح انت دلي حدش ما راح مريسو يجز محادر مربع أبي أحمد بتجونا سايد زفت صملو بتزخل لي جبن عجبن زفت صملو زتشومه كم محادر أي فكر إني حزبنا تعدس ما ورد قريو ما نم سبن تقنون ما نم تزفتون انتقنا أبي أحمد ندحر شيء مو زور بلي وجد يزوله حزب بعلو يزمرز تدلي مرسكا تتفيخا عام العلي دفريك كمالتيو إذن نوالك سمعتين هزو زي أهلا نخشع زغص القزي سلام دحانو على دحان دارو جاو